ادا ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا اٿو ويهو پاڻ تان ٽيڪون تي ته نه آهيو نه اميد آ ٽيڪون تي نه هوندو اٿو هوندو ويهندو پاڻ هوندو ٺيڪ آ اڄوڪي هن نئين وڊيو ۾ توهان کي خوش آمديد. يار هڪڙي مان توهان کي سڌي ڳالهه ٻڌايان نه اسان وٽ جيڪو هڪڙو ٽڪ ٽاڪ آيو آ نه اهو اسان جي لاء ڪجهه انٽرٽينمينٽ کڻي آيو آ مطلب توهان اهڙو ڪجهه ڏيکاريو جنهن مان اسان خوش ٿيون اسان جا جيڪي 5 منٽ آهن اهي اسان جا خوشي سان گذري وڃن. ها به ائين ئي ڪجهه ڏينهن مان اڳ ۾ ٽڪ ٽاڪ کوليم ۽ ٽڪ ٽاڪ کولڻ جو مقصد ئي اهو هو ته مان ڪجهه خوش ٿيان پر ٽڪ ٽاڪ کولڻ سان ئي منهنجا ٽڪ ٽپوس بند ٿي ويا. ٽڪ ٽاڪ تي وري ڀائو وارا جيڪي مشهور ٿي ويندا آهن نه اهي ئي وري جيڪي نوان ايندا آهن ٽڪ ٽاڪ تي انهن کي ائين ٻڌائيندا آهن ته جيڪڏهن توهان کي مشهور ٿيڻو آهي ٽڪ ٽاڪ تي ته پوء توهان جيڪو آهي نه اهڙي شيء ڪيو جيڪو ڪڏهن ڪنهن ڪئي ئي نه هجي پر اهڙي به ته نه ڪيو نه جيڪو ڪير ڏسي ئي نه سگهي يار. اڄوڪي هن وڊيو ۾ اسان روسٽ ڪنداسين هڪڙا ٽڪ ٽاڪ جا ٻه اسٽار وڏا اسٽار آهن. هڪڙي ته وڏي بلا آهي پر هڪڙي جي مونکي ڪا به خبر نٿي پئي اهو مرد آ الائي مائي آ. پويان ته بلڪل مونکي مائي لڳندي آ پر اڳيان ٿورو ٿورو مرد لڳندو آ. اچو پهريان ان ان نون جينڊر تي نظر ٿا وجهون. مان ٿو چوان تيئن ڇوري کي سٿ ائين. هل لڀڙا جيڪڏهن هي ڇورو دادو ۾ هجي ها ۽ 12 ٻچن وارو نه هجي ها نه اسان به دادو وارا نه آهيون. فتح کي جواب آ نورا فتح کي جواب آ بابا. جيڪڏهن دادو ۾ ٽڪ ٽاڪ هلي نه ڪجهه وڊيوز ٺاهڻ جي لاء نه هلي پر ڇورن کي ڳولڻ جي لاء هلي ۽ اهڙا ڇورا ڳولهي ڳولهي دادو وارا ماريندا قسم سان. هلو هن ڇوري جي ٻي وڊيو تي نظر ٿا وجهون تڪڙي تڪڙي. اڙي ڇورا تڪڙ ئي ته ڀلا. ولا هلا اهو هڪڙو وڊيا اي جيڪو چيلهه ٻڌندا پيا آهن اهو ولا هلا. ابا حاضر هلايونس ٿا. هل سي ڪوئي ڇڄي اصل ماري ڇڄي. هن وڊيو ۾ ڀائو پاچڪن سان ماڊلنگ ٿو ڪري. ڦاٽل گوڏن ۽ گند مان لڀيل شرٽن سان يار ماڊلنگ ڪٿي ٿيندي آ. يار سڌي ڳالهه آ ڇورو مون کي پوليو جو مريض ٿو لڳي نڀاڳو ايڏو سنهو. ادا تو ۾ ماڊلنگ جو ٽيلنٽ آهي ٺيڪ آ مڃون ٿا پر هروڀرو اهي ڦاٽل ڪپڙا ڇو؟ يار ڳالهه ٻڌو ٽڪ ٽاڪ مليو آ نه اسان کي 15 سيڪنڊن ۾ ڪو نه ڪو ٽيلنٽ ڏيکارڻو آ اسان سنگنگ آ ڊانسنگ آ جيڪو به آهي اهو ٽيلنٽ ڏيکارڻو آ اهو ته نه آهي چيو نه تان ڪپڙا ڦاٽل پائي ڪري جسم ڏيکاريو پنهنجو. آئو ڀائي خطري نموني جا ٻيا وڊيو ڏيکون. Apple B for ball C for. يار پھريان ته مونکي توھان اھو ٻڌايو ھن شڪل وارو توھان ڪٿي ٻاھر ڏٺو آ؟ ايڏيون وڏيون اکيون اکين ۾ تئي سان ايڏيون لڪيرون پاتل وري منھن تي ايڏو اڇو اٽو لڳل ٺيڪ آ ٻار کي گگ ضرور وھندي آ ايترو ٺيڪ آ پر يار وري به صحيح ناھي. سي فور ڪوڪونٽ. اهڙو ٻار ڪٿي هوندو آ يار فلمن ۾ به اسان ناهي ڏٺو هارر موويز ۾ به اهڙو ٻار نه هوندو آ يار. هن ڇوري کي الائي ڪنهن ڪرڻ ميڪ اپ اهڙو سيکاريو آ لعنت پئي انهي کي به ۽ هن کي به. هي. هو زبان ڪيئن ٿو هلائي. لڳي ٿو چٽڻ واريون ڇوري ڏاڍيون ڏٺيون آهن. ويٺو ڪيئن آ نه ائين ٿو لڳي ڄڻ جهنگ جي خيال سان ويٺو آ نڀاڳو. ميڪ اپ ڪرڻ جو صفا گندو آ صفا گندو مطلب يار تون ڇوڪري ٿي ڏائڻ ته نه ٿي. چوڙيان بجائون ڪي بجائون ڪنگڻ. نه پر اهي ڪنگڻ انهي سائيڊ ڪيڏانهن ٿيندا آهن جتي هي اشارا ٿو ڪري. هل پر جتي به اٿئي ڪنگڻ لوڏائي ڏيکار نه. زندگي ۾ پهريون چڪر انهي سائيڊ ڪنگڻ ڏٺا آهن. تم دونون ني مل ڪي جان ميري لي لي. پوئين وڊيو ۾ اسان ڏٺو ته ڪنگڻ هن سائيڊ هيا. ڀائو جو جسم به هن سائيڊ آ. سڄو جسم هن سائيڊ آ ڀائو جو. ائين نم جو پاڪ وڻ کڻي ڪري پنهنجي ڪني جسم تي رکي ڇڏيائين. ڇورا توکي ٻيو ڪجهه نظر ئي نه آيو. ڦاٽل گوڏون کڻي آ ڪو روا کڻي آ گهر وارن جا نڀاڳا. 5 منٽ اسان ٽڪ ٽاڪ ٿا کوليون 5 منٽ اسان کي انٽرٽينمينٽ ملي پر ههڙا ههڙا ڇورا جيڪڏهن ٽڪ ٽاڪ رهيا نه پوء اسان کي ان انسٽال ڪرڻو پوندو ٽڪ ٽاڪ. پر ٿورو ٿورو اسان کي به مزو اچي ٿو اهڙا اهڙا ماڻهو ڏسي ڪري. سڌي ڳالهه آهي يار. او وڊيو جي شروعات ۾ مان توهان کي ڪونه چيو ته ٽڪ ٽاڪ تي جيڪڏهن توهان ابتو ڪم ڪندؤ ته توهان فيمس ٿي ويندؤ هن وڊيو ۾ به هاڻي جيڪو مان توهان کي ڏيکاريندم ان ۾ به اهي ئي ڪم آهن ڇوري جا سدائين ابتا ڪم. واو اتنا نکار. صفا جلپري لڳو پيو آ چنڊ مطلب ٻه ٻه ڌڻ هيٺ الڳ مٿي الڳ واه واه هل وري ان کي ڏسو جنهن کي نکار آ. ڪيا لگايا فيئر اينڊ لولي. بڻا هي فيئر لولي وارو منهن آ يا نالي ۾ هڻي آيو آ ڇورو منهن. فيئر اينڊ لولي تو مين ڀي روز لگاتي هون. ۽ بيهڻ جو اسٽائل ته ڏسو يار. Fair and lovely and fair and lovely دو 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 الڳ الڳ نيا فيس واش اينڊ اپنا ڪريم. يار قسم آ مونکي پنهنجي يوٽيوب چينل جو جيڪڏهن اهو ڇورو منهنجي سامهون هجي نه ناسون چليانس ناسون. هل ڀلا ڇڏيو ان رنڊي کي اچو هڪ ٻئي نموني. وڏي بلا تي نظر ٿا وجهون، جنهن جي ايڊيٽنگ دنيا کي پريشان ڪري ڇڏيو آهي. دنيا کي ڇا، مان صفا پريشان ٿي ويو آهيان. هي ڪري ڇا ٿو، ڪري ٿو ڪري، ڪٿان ٿو سوچي، اهڙي سوچ، اهڙا وڊيوز ڪٿان ٿو آڻي. اهڙي ڪمال جي ايڊيٽنگ آهي هن چاچي جي، توهان به حيران ٿي ويندؤ. مون کي قسم آ، توهان رڳو ڏسو، ڌيان سان ڏسو هن جي چاچي جي ايڊيٽنگ. واهه واهه نه ڪيو، توهان منهنجو نالو چينج ڪري ڇڏجو. نه، منهنجو نالو ساڳيو هجي. ڪنن ٻارن وانگر ڀائو جي پيرن ۾ هڪ ميري چپل، بنا منهن ڌوتل، بس هليا ٿا اچو ٽڪ ٽاڪ ٺاهڻ. هن وڊيو ۾ ڀائو روڊ تي بيٺو آ، گاڏيون ٿو بيهاري ۽ سيلفيز ٿو ڪڍي. نه مطلب ماڻهو انڌا آهن، هن کي ريئل سمجهندا، هالي ووڊ جو سين سمجهندا. وه واه وه واه، گرين اسڪرين افيڪٽ سکي ڪري ڀائو الائي ڇا ڇا ڪري ڇڏيو آ. هالي ووڊ جا رڪارڊ ختم ڪري ڇڏيا آهن ڀائو، ورلڊ ليول تي رڪارڊ ٺاهي ڇڏيا آهن. ڏسو مان ڪيئن ٿو گاڏيون بيهاريان، وه ڙي واه، الائي ڪهڙي خوش فهمي ۾ آ ته مان روڊ تي بيهي ڪري سيلفيز ڪڍان ٿو ۽ گاڏين کي بيهاريان ٿو. اري لک لعنت آ تنهنجي منهن. ماين وانگر هن چاچا کي به کڙي ۾ عقل آ. الائي ڪٿان ٿو سوچي ههڙي قسم جا وڊيوز. مون کي به ڏي، مون کي به ويوز ملن. اسان هتي پنج پنج ڪلاڪ ويهي ڪري اسان وڊيو پنهنجو ايڊٽ ٿا ڪيون، ڦاٽي ٿي اسان جي وڊيو ٺاهي ٺاهي، پر اسان کي 1000 ويوز به ڪونه ٿا ملن ۽ هنن کي ڏسو ٽڪ ٽاڪ تي سؤ سؤ ڪي پنج پنج سؤ ڪي ويوز ٿا ملن. حالت آ يار اها. هن جا اڪثر وڊيوز ۾ ڏسندؤ ته ڀائو رڳو پيو ٿو اڏي. ڪيڏي مهل آسمان کان زمين تي ته ڪيڏي مهل زمين کان آسمان تي. هن ته ٽڪ ٽاڪ تي سڀني جو مٽ سڪائي ڇڏيو آ يار. انهي وڊيو ۾ ڀائو سان گڏ هڪڙي پنهنجي غلطي به آهي جيڪا پٺي تي ويٺي آ. ۽ اهو به سوچي ٿو ته بابي سان گڏ مان اڏان ٿو. حالت آ يار، سڄو سسٽم ئي خراب آ. ڀائو جي بيڪ گرائونڊ مان ائين ٿو لڳي ته ڀائو هيٺ ٿو وڃي پر ڀائو جي ٻوٿاڙي مان ڏسو ته مٿي ٿو وڃي. حالت آ. نه ڪرين ٿو ته مٿان آسمان کان آرام سان ڪر بابا تون. پر اهو چرڻ وارو ڪيڻو ڇو ٿو چرئي. بل ڀائو صفا هتي ڪرش لڳو پيو آ. نه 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 بل نه ڏجان بل نه ڏجان بل نه ڏجان. هل ٻچا ٿي ويس اڏي ٿو ڀائو اڏي ٿو. يي آيا ڀائي جان اپني اوريجنل زمين پي گر پڙا هاٿ زمين پر اور پير زمين پر ignore the back ground it's چوتياپا of هر. مون کان لکي پڙهي وٺو، هي ڀائو ڪجهه مهينن کان پوء هالي ووڊ ۾ فلمون ايڊيٽنگ ڪندو. ڏسجو توهان. ايڊيٽنگ ڪندو، هالي ووڊ جون فلمون ايڊيٽنگ ڪندو، گرين اسڪرين افيڪٽ لڳائي ڪري. توهان جي ايڊيٽنگ کي سلام آ. بيشرمي ته توهان ۾ آهي ئي آهي. توهان جي ايڊيٽنگ کي سلام آ. مطلب اسان به ڪٽ پيسٽ جام ڪيا آهن زندگي ۾ اسائنمينٽس ۾ يونيورسٽي ۾ پر ڀائو هڪ ئي وڊيو ۾ هڪ ئي پوز ٽي چڪر ڪاپي ڪري پيسٽ ڪيو آ. هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هي ٽئي جيڪي ڪاپي پيسٽ ٿيل آهن مون سوچيو پئي ته اهو ويڊيو آ پر نه ڀائو جون تصويرون آهن. توهان ڏسندا هوندؤ هن ويڊيو ۾ ڀائو جو جيڪو چرڻ وارو ڪيڻو هيو اهو ختم ٿي چڪو آ ڇاڪاڻ اها تصوير آ ويڊيو ته آهي ئي ڪونه. اسان بس ڪئي بابا اسان بس ڪئي اسان هلون ٿا پنهنجي گهر. جنهن به هن کي ٽڪ ٽاڪ هلائڻ سيکاريو آهي نه هن گرين اسڪرين جي ايڊيٽنگ ڪرڻ سيکاريو آهي نه اهو ملي وڃي نه مون کي قسم آ خدا جو جيل ۾ وجهاري بندوق هڻي ختم ڪري ڇڏيان مان هن کي. ايڏا گهڻا فالوورس ايڏيون لائيڪس ايڏيون ڪمينٽون. اسان کي هتي ڪير به ڪونه ٿو ڪري ڪمينٽ اسان جي وڊيو کي هتي ڪير لائيڪ ڪونه ٿو ڪري اسان جي چينل کي هتي ڪير سبسڪرائيب نٿو ڪري ڇو ڪجو اهو. مڙئي مذاق آ بابا سائين پر سيريس ۾ ڪمينٽ لائيڪ سبسڪرائيب ضرور ڪجو يارو ياري.